يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها. Alhamdulillah. In pagpabuka ha manga tau puasa ha bulan Ramadan, salaggu'-laggu' ibadat pa Allah. Hisiyu-siyu in napabuka mu, tungbasan kaw sin Allah Subhanahu wa Ta'ala pahala' biya' sin hirihil niya ha tau napabuka mu yaun. Sabab dayn didtu ha waktu bihaun masigpit in kahalan sin manusiya', na labi tuud magtataud in pahala'. Hisiyu-siyu in bangsa manusiya' nakatabarru' sin pangalta' niya, amu in piyagpabuka niya ha ngan sin Allahu Subhanahu wa Ta'ala.